لادي نال ام اي اربو تيو با مانا ماريو ماري کان پو اتا کان بي مانا نازک حالت ۾ کڻي آيا هي ڊاڪٽر ڪي بي گل آهي مانا گردن انن مانا نه علاج جي ڪري منهنجو پٽ مانا تڙپي تڙپي مري ويو ۽ مشڪين دائندو رس کائي ٿاڻي واري پوليس يا ڪي به منهنجو مانا اختيار ڪون ٿا کڻن ڇو ته آئون مشڪين آهيان بي وايو ان جي ڪري آئون درخواست ٿو ڪريان ته منهنجو مشڪين جو حق ٿيو وڃي ۽ مونکي انصاف ملي.